أعزائي المشاهدين، أعزائي مشاهدي قناة مصر البلد الفضائية، أهلا بكم في حلقة جديدة من برنامجكم أسرار البلد. حلقة اليوم نقدمها لكم بمناسبة تخريج دفعة جديدة من طلاب كلية الدراسات العليا في الإدارة. يحضر الحفل الأستاذ الدكتور إسماعيل عبد الغفار رئيس الأكاديمية، والعديد من الوزراء والعديد من السفراء والسلك الدبلوماسي، وإلى فعاليات الحفل. الأكاديمية العربية للعلوم والتكنولوجيا والنقل البحري أن ترحب بحضراتكم وتهنئكم وأبنائها الخريجين في حفل تخرج دفعة جديدة من خريجي كلية الدراسات العليا في الإدارة. راجين لحضراتكم ولأبنائنا الخريجين كل تقدم وازدهار. نبدأ مراسم الحفل بطابور السادة أعضاء هيئة التدريس. يتقدمهم سعادة الأستاذ الدكتور إسماعيل عبد الغفار إسماعيل فرج رئيس الأكاديمية وضيوف الأعزاء والعمداء. Yeah.
السلام الوطني لجمهورية مصر العربية دولة المقر. وخير ما نستهل به برنامج الحفل الكريم آيات من الذكر الحكيم. بسم الله الرحمن الرحيم. وزير التموين والتجارة الداخلية. معالي الأستاذ الدكتور خالد عبد الغفار وزير التعليم العالي والبحث العلمي. معالي السفير الدكتور كمال حسن علي الأمين العام المساعد رئيس القطاع الاقتصادي بجامعة الدول العربية. سعادة الأستاذ الدكتور إسماعيل عبد الغفار إسماعيل فرج رئيس الأكاديمية. الأستاذ الدكتور علاء عبد الباري نائب رئيس الأكاديمية للدراسات العليا والبحث العلمي. الأستاذة الدكتورة منى أحمد قدري عميد كلية الدراسات العليا في الإدارة بالقاهرة. كما شرفنا اليوم بكوكبة من أصحاب المعالي والسعادة رجال السلك الدبلوماسي والقنصلي المعتمدين بجمهورية مصر العربية. باسمكم جميعا نرحب بالسادة ضيوفنا الأعزاء.
كلمات الخريجين. كلمة خريجي كلية الدراسات العليا في الإدارة تلقيها باللغة الإنجليزية الخريجة ياسمين أسامة عنان. His Excellency Professor Ali Tilki, Minister of Supplies and Internal Trade. His Excellency Professor Khalid Abdel Ghaffar, Minister of Higher Education and Scientific Research. His Excellency Dr. Kamal Hassan Ali, the Assistant of the Secretary General of the Arab League Economic Sector. His Excellency Professor Ismail Abdel Ghaffar Ismail Farouk, President of the Arab Academy for Science, Technology and Maritime Transport. Professor Alaa Abdel Bari, Vice President for the Graduates and Academic Research. Professor Muna Abi, Dean of our Graduate School of Business. Distinguished guests, fellow graduates, ladies and gentlemen, good evening. It's a great honor and pleasure to be standing in front of you today to express my gratitude to every member of the Graduate School of Business for making the last 2 years a memorable experience for every one of us. A special thank you goes out to every professor, TA, and member of the administration, because if it wasn't for their constant support, patience, and dedication, we wouldn't be standing here today. When I received the news that I was chosen to be the valedictorian, apart from my surprise, of course, I realized that it's such a huge responsibility because, in a way, I would be representing each and every one of my class. At first, I convinced myself that it shouldn't be that hard since I will be talking about our experience and how the last 2 years have positively impacted our lives. But the sooner the date came, the harder the task seemed, as I was simply not able to summarize 2 full years of my life into one simple speech. What would I possibly talk about? Our challenges, our academic accomplishments, or the bonds that we have created? I came into this esteemed institution feeling like an outsider and fearing that I would never fit in. But as I am standing in front of you today, I am proud to say that I got to know some of the wisest, smartest, and brightest people I have met in my entire life. For a lot of people, it may seem very overwhelming to be in a class filled with candidates that come from different backgrounds and ages. But with every passing day, I understood that I'm learning much more from my colleagues than I'm learning from the assigned courses. My job here is not to state the obvious, of course, on how this place has helped us grow, expand our horizons, and improve our knowledge. It goes without saying, of course, that the last 2 years were not only based on academia, but rather on the experiences that we shared and the memories that each and every one of us will hold dear for the rest of our lives. We did it. We actually did it. That we face, and even though there were some courses that were pretty difficult for some of us, especially for the ones that did not have a business background, yet with our collective efforts we managed to pass and with honors. We did it, even with the long lectures, endless presentations, exams, and assignments. I am proud that after 2 long and exhaustive years, we are finally standing here with a common achieved goal that seemed impossible to many of us. Myself included, to be honest. I am pretty sure that the comprehensive exam doesn't look so scary now, does it? It seems just like yesterday, where our biggest problem was to pass the TOEFL or the GMAT exam. But along the 2 years that followed, we understood that those two exams were nothing compared to what was waiting for us. It was just the beginning of something extraordinary that helped shape our perspectives and maybe even our lives. My message for you fellow graduates is to pursue your lives and careers with the same amount of excitement, passion, and career that you had before joining the MBA program, if not with even more. A dear professor once told us that our journey here is not just about the paper certificate that we get to hang on our walls. The true challenge from this day forward
is how we will go on with our lives with that enormous amount of knowledge and experience. At the end, I want you to remember that the MBA is not just a three-letter abbreviation that you add after your email signature or after a business card. It's an honor, it's a privilege, and it's a precious memory that I will hold dear for the rest of my life. Congratulations, class of 2018. Let's celebrate. كلمة الأستاذة الدكتورة منى أحمد قدري عميد كلية الدراسات العليا في الإدارة. His Excellency Professor Ali Musalli, Minister of Supplies and Internal Trade. His Excellency Professor Khalid Abdel Ghaffar, Minister of Higher Education and Scientific Research. His Excellency Dr. Kamal Hassan Ali, the Assistant of the Secretary General of the Arab League for the Economic Sector. His Excellency Professor Ismail Abdel Ghaffar Ismail Farah, President of the Arab Academy for Science, Technology and Maritime Transport. Professor Ali Abdel Bari, Vice President for the Scientific Research for the Postgraduate and Scientific Research. Esteemed guests, dear graduates, this is an occasion to remember. Today is your day to gain a word for long hours and late nights of studying, a day where one of your dreams comes true. However, you should remember that this is not the end. It is just the beginning of another stage in your career, a career that is full of challenges and opportunities. It should be crucial to ensure our nation's continuing ability to compete in the global economy, foster international understanding, and solve many of the greatest challenges that face our nation and the world. The programs and curricula at the Graduate School of Business are designed with special emphasis on bridging the gap between theory and practice. We try to turn knowledge into action. On behalf of the Graduate School of Business family, I extend sincere congratulations and deep admiration to our graduates class 2018. You have been exceptional representatives of the Graduate School of Business as well as the Arab Academy. I have no doubt that you will continue to serve as worthy ambassadors for the Graduate School of Business by building upon our reputation for excellence. Congratulations again to our graduates. The entire Graduate School of Business family is very proud. Thank you. السيدات والسادة، أبناؤنا الخريجين، الحفل كريم. لقونا الآن مع سعادة الأستاذ الدكتور إسماعيل عبد الغفار إسماعيل فرج رئيس الأكاديمية. بسم الله الرحمن الرحيم. معالي الأستاذ الدكتور علي صلحي وزير التموين والتجارة الداخلية، معالي الأستاذ الدكتور خالد عبد الغفار وزير التعليم العالي والبحث العلمي، معالي السفير الدكتور كمال حسن علي الأمين العام المساعد رئيس القائد الاقتصادي جامعة الدول العربية، أستاذ الدكتور علاء عبد الباري نائب رئيس الأكاديمية للدراسات العليا والبحث العلمي، أستاذة الدكتورة منى قدري عميد كلية الدراسات العليا في الإدارة، أصحاب السعادة، أعضاء السلك الدبلوماسي، ضيوفنا الأعزاء، الحفل الكريم، السادة الحضور، الآباء والأمهات، الزوجات والأزواج والأبناء، برحب بيكم النهارده في حفل تخرج كلية الدراسات العليا في الإدارة عشان نحتفي بثمرة سنوات من البذل والعطاء مع كوكبة متميزة من الخريجين والخريجات اللي احنا بنحتفل بيهم النهاردة ونقول لهم ألف مبروك. فتحية من القلب لكل أب وكل أم وكل زوج وزوجة وكل أخ وأخت موجودين في شرف النهاردة.
جميلة. وتحية مننا كلنا بقى للكوكبة المتميزة الخريجين والخريجات، نقول لهم كلنا كده ألف مبروك ألف مبروك. شكرا جزيلا، اتفضلوا. حقيقي يعني بيبقى يوم من أسعد أيام حياتي وحياة كل عضو هيئة التدريس، هو يوم التخرج، يوم الاحتفال بتخرج مجموعة جديدة من الكليات المختلفة في الأكاديمية العربية للتكنولوجيا والنقل البحري. أنا شخصيا أنا وكل زملائي أعضاء التدريس، كل عاملين في الأكاديمية، فعلا بنبذل مجهود كبير قوي عشان نوصل للحظة، لحظة التتويج اللي فيها الخريجين والخريجات بموجودين قدامنا نحتفل بيهم. فحقيقي مجهود كبير، لحظة في منتهى السعادة. وانا موجود على المنصة وطابور الخريجين والخريجات داخلين عشان ياخدوا اماكنهم على منصة الاحتفال، بشوف في عينيهم فعلا سعادة بالغة، بشوف في عينيهم لمعة بتعكس ذكاء، بتعكس ان هم فعلا اتعلموا بشكل متميز، بتعكس اصرار على ان هم فعلا قادرين ومصرين على ان هم يحدثوا التغيير اللي احنا كلنا بنأمله. الخريجين النهارده والخريجات في تخصصات في غايه الاهميه، تخصصات الاداره اللي احنا كلنا فعلا بنعول عليها كثيرا. اكثر شيء احنا محتاجينه في بلادنا في جمهوريه مصر العربيه وفي اوطاننا العربيه بشكل عام هو المانجمنت والليدرشيب. فكليه الفيطاليه في الاداره في الاكاديميه من الكليات الرائده فعلا، يمكن الجامعه الوحيده اللي بتمتلك كليه دراسات عليا في الاداره هي الاكاديميه العربيه للتكنولوجيا والنقل البحري. الاكاديميه منظمه عربيه متخصصه تحت مظله جامعه الدول العربيه، احد الثمار الطيبه للعمل العربي المشترك، نموذج ناجح للعمل العربي المشترك. بنشوف النهارده ابنائنا الخريجين من مختلف الدول العربيه موجودين معانا على منصه التتويج، خمس دول عربيه بنحتفل بابنائنا الخريجين والخريجات منهم. شيء عظيم، الاكاديميه من 1972 فعلا كان لها الرياده، كان لها الصبر. النهارده الاكاديميه ما هياش ابدا جامعه على المستوى المحلي ولا المستوى الاقليمي، الاكاديميه النهارده جامعه متميزه على المستوى الدولي. الاكاديميه ليها ترتيب عالمي متميز بين الجامعات. بالنسبه للجامعات الغير حكوميه احنا يعني لغايه دلوقتي احنا يعني الثاني بعد الجامعه الامريكيه في تصنيف الجامعات على المستوى العالم. يمكن في خلال الخمس سنوات الماضيه تقدمنا اكثر من 3000 مركز على مستوى العالم في التصنيف العالمي للجامعات، وان شاء الله هنتقدم اكثر واكثر. اعتماداتنا بنعتز باعتماد المجلس الاعلى للجامعات المصري لكل الشهادات على مستوى مرحله البكالوريوس والماجستير والدكتوراه من باعتمادها المجلس الاعلى للجامعات المصري. حقيقي يعني شيء مشرف. بالاضافه لكده اعتمادات من الجامعات من هيئات الاعتماد الدوليه، نلاقي الهندسه تعتمد من هيئه الاعتماد الامريكيه ايبي، الاداره الحمد لله مع الدبل اي سي سي بي خدنا الانيشال ابروفل، الهندسه المعماريه من ار اي بي اي رويال انستيتيوت اوف بريتش ارتس في المملكه المتحده، النقل البحري من الزيبا في المانيا، شيء فعلا يدعو الافتخار. الاكاديميه النهارده يعني الحمد لله يعني نجحت في ان مش فقط تجيب برامج الجامعات الاجنبيه زي النهارده بنحتفل في اتحاد التخرج النهارده ب 12 دارس واخدين شهاده مشتركه مع جامعه اوتونوما في برشلونه. ده طبعا اوتونوما دي رقم واحد في اسبانيا ويمكن اربعه في اوروبا، فشيء مشرف فعلا ان احنا يكون عندنا خريجين النهارده عندهم جوينت ديجري من جامعه اوتونوما في برشلونه. بالاضافه لكده نجحنا في شيء متميز جدا. خدنا كاكاديميه موافقه المجلس الاعلى للجامعات في اليونان ومعالي وزير التعليم العالي في اليونان على ان احنا مناهجنا في النقل البحري بنقدمها السنه دي لاول مره في اليونان للطلبه بتدرس في اليونان. فكل ده يعتبر فعلا شهاده تميز لهذا الصرح العربي اللي احتضنته جمهوريه مصر العربيه على ارضها هنا من سنه 1972.
فأنا يعني حقيقي بتقدم بالشكر والتقدير طبعا للدعم الكبير اللي بتقدمه الأمانة العامة لجماعة الدول العربية، الدعم اللي يعني لا محدود اللي بيقدمه لنا معالي السفير أحمد أبو الغيط أمين عام جماعة الدول العربية اللي بتقدم ليه بخال الشكر والتقدير، وطبعا الأمانة العامة القطاع الاقتصادي اللي هو مشرف على منظمات المواد المخصصة وعلى رأسه معالي الدكتور جمال حسن علي. حقيقي يعني كل الدعم دعم لا محدود بتاخده الأكاديمية، وده هو اللي فعلا قدر يوصلنا للمكانة اللي احنا بننشدها. طبعا يعني دعم جمهورية مصر العربية، دعم الأكاديمية، دعم لا محدود، لم تبخل على الأكاديمية بشيء، عشان كده الحمد لله قدرت الأكاديمية أحد مظاهر هذا الدعم النهاردة. يعني فعلا شكر وتقدير لتشريف أصحاب المعالي السادة الوزراء، معالي الأستاذ الدكتور عالم صلحي اللي بشكره على تشريفه لينا النهاردة في حفل النهاردة، وبنفتخر بيه دايما كيعني له إسهام كبير في بناء القدرات البشرية والكوادر المتميزة الخريجين في مجال الإدارة بشكل عام الأكاديمية. طبعا تشريف معالي الأستاذ الدكتور خالد عبد الغفار وزير التعليم العالي والبحث العلمي، شهادة فعلا بعتز بيها، وبشكر معاليه على تشريفه رغم ان انا عارف يعني قد ايه حجم الاعباء اللي وقع على عاتقه. معاليه النهارده كان في اجتماع مجلس اعلى الجامعات في المنيا، ويعني مخصوص تحمل هذا التعب ويجي فخال الشكر والتقدير لمعالي الدكتور خالد عبد الغفار على تشريفه لينا النهارده. شكرا جزيلا معالي الدكتور خالد. تاني يعني فعلا شكرا جزيلا، وبتمنى النهارده ان شاء الله يكون يوم موفق من كل قلبي، كل خريجه، كل خريج الف مبروك، كونجراتيليشن، بي براود ان انت بتخرج من مكان من ارقى الاماكن على ارض مصر العربيه، الاكاديميه العربيه للهيدروجين والنقل البحري، الف مبروك. كل اب، كل ام، كل زوج، كل زوجه، كل اخ، كل اخت، كل ابن، كل ابنه، شكرا جزيلا. اعضاء التدريس المتميزين، شكرا جزيلا ليكم. اسره الاكاديميه بالكامل، لن اوفيكم حقكم وقدركم، شكرا جزيلا. بتمنى دايما التوفيق للاكاديميه، ودايما الاكاديميه في الرياده وفي الصداره. شكرا جزيلا، والسلام عليكم ورحمه الله وبركاته. طبعا يعني برحب بمعالي المحافظ، معالي وزير المحافظ سيادة اللواء أحمد عبد الله محافظ البحر الأحمر، برحب بيه، شكرا جزيلا على تشريف معالي الوزير، شكرا جزيلا يا فندم. أتمنى لكم إن شاء الله كل التوفيق، شكرا والسلام عليكم ورحمة الله وبركاته. كلمة معالي السفير الدكتور كمال حسن علي الأمين العام المساعد رئيس القطاع الاقتصادي بجامعة الدول العربية. بسم الله الرحمن الرحيم. معالي الأستاذ الدكتور عالم صيلحي وزير التموين والتجارة الداخلية، معالي الأستاذ الدكتور خالد عبد الغفار وزير التعليم العالي والبحث العلمي، معالي اللواء أحمد عبد الله محافظ البحر الأحمر، معالي الأستاذ الدكتور إسماعيل عبد الغفار إسماعيل فرج رئيس الأكاديمية، الإخوة والأخوات أعضاء هيئة التدريس، أصحاب السعادة السفراء، السادة أولياء الأمور وأسر المتخرجين، المتخرجين والمتخرجات، الحضور جميعا، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وهذا يوم من الأيام التي نفخر فيها، نفخر فيها بالعمل العربي المشترك، أن هذه المؤسسة هي إحدى مؤسسات العمل العربي المشترك، مؤسسة بوتبة لكل أبناء الأمة العربية، نفخر بها وهي تتقدم في سلم الترقي في ترتيب الجامعات، نفخر بها وهي تخرج هذه المجموعات من الخريجين والخريجات ليبحثوا بأمتهم، نفخر بها
وهي تتقدم وتتطور، وهذا التطور وهذا التقدم لم يتم صفة ولكن بقيادة واعية، بقيادة عالمة بما تفعل. فالتحية أسوقها للأخ الدكتور إسماعيل عبد الغفار إسماعيل فرج، رهبان هذه المؤسسة والذي تم تكريمه قبل شهر من الآن على يد السيد أحمد أبو الغيط الأمين العام للجامعة العربية كأحد أبرز الأشخاص الذين يعملون من أجل العمل العربي المشترك. فالتحية لهم والتحية لأسرة الأكاديمية أساتذة وعاملين جميعا، والتحية والتهنئة للمتخرجين والمتخرجات، والتحية والتهنئة لأسرهم وهم يخطون الآن خطوة بعد أن نالوا هذا التأهيل من هذه المؤسسة العريقة، هذه المؤسسة التي نفتخر جميعا بالانتماء إليها. أنا اليوم وأنا أمثل الجامعة العربية ولكني أحس بالانتماء لأنني أحد خريجي هذه الأكاديمية. قدمت فيها دراسات عليا في الإدارة، ونحن الآن في عالمنا العربي نعاني ونواجه تحديات جمة لا تنقصنا الإمكانيات ولا تنقصنا الموارد، ولكن نحتاج إلى التخطيط والتنظيم، نحتاج إلى الإدارة السليمة. ليس هنالك دولة فاشلة وإنما هنالك إدارة فاشلة. نحن نتمنى أن يقود هؤلاء الإخوة والأخوات من الخريجين والخريجات أمتنا جميعا نحو التطور والرفاه. التحية لكم جميعا، والتحية لكل المتخرجين والمتخرجات، والتحية لأمتنا بكم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. والآن مع كلمة معالي اللواء أحمد عبد الله محافظ البحر الأحمر. بسم الله الرحمن الرحيم. قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقهوا قولي، صدق الله العظيم. اسمحوا لي في البدايه ان اتوجه بالشكر والتقدير العميق للاخ والصديق العزيز الاستاذ الدكتور اسماعيل عبد الغفار على توجيه الدعوه لي لحضور هذا الملتقى وهذا العرس الذي نحتفل به جميعا بين ابنائنا الخريجين واسرهم الذين جاءوا اليوم كل وجوههم تحمل البسمة لنجاح أبنائنا. مش عشان بسمة بنتي خريجة، لا والله يا دكتور اسماعيل. كما تعلمون جميعا مصر الآن تخوض معركتين، معركة البناء ومعركة ضد الإرهاب. إخوانكم وأبناؤكم جنود القوات المسلحة البواسل وأبطال الشرطة لهم منا كل التحية والتقدير، فلولا بطولاتهم ولولا أنهم قد عقدوا العزم على أن يبذلوا أرواحهم فداء لهذا الوطن وحتى نكون نحن هنا في أمن وسلام، هم يقاتلون وأيضا
الرسائل العلمية وأبنائنا الخريجين هم أيضا في الاتجاه المقابل وهو البناء. نحن نقاتل الإرهاب ونبني مصرنا الجديدة إن شاء الله، وبالعلم والمال يبني الناس ملكهم، لم يبنى أي ملك على جهل وإقلال. فما تقومون به وما قمتم به هو دور عظيم يحسب لكم ويحسب الفضل لرئاسة الأكاديمية وإدارتها، وأيضا لكلية الدراسات العليا الأستاذة الدكتورة منى. بقول لكم فعلا بتقودوا معركة وهي معركة البناء. تحية تقدير لأسرة الأكاديمية، واسمحوا لي أن أيضا أن أتوجه بكل الشكر والتقدير لأولياء الأمور على ما قاموا به من توجيه ورعاية لأبنائهم وبناتهم، ووفروا المناخ الملائم والمناسب حتى يشاركوا في معركة البناء. توفير المناخ حتى تهيئ لهم أنسب الظروف ليحصلوا العلم، فهم الذين سيشاركوا في بناء مصر الحديثة إن شاء الله. كل التهنئة لأبنائي وبناتي الخريجين والخريجات، كل التهنئة للسادة أولياء الأمور. اسمحوا لي إن أنا يعني سعيد بلقائي اليوم بالأستاذ الدكتور علي المصلحي الصديق والقائد العظيم. بقول أنا سعيد النهاردة إن أنا بقابل حضرته، وأيضا الأستاذ الدكتور خالد عبد الغفار. الحمد لله بالسلامة، ومستني زيارتك مرة تانية فرد من البحر الأكبر، وبأعلن عن اعتذاري إن جيت متأخر لأن معاد الطيارة جاي من الغردقة مخصوص علشان تلبية لهذه الدعوة اللي ما أقدرش أتأخر عنها. بقول في نهاية كلمتي يجب أن نوجه تحية لكل أبنائنا في القوات المسلحة والقيادة السياسية التي عقدت العزم. عقدت العزم وتنفذ ما وعدت به من تأمين كل أهل مصر، وأيضا حماية ثرى مصر الطاهر. ونقول في النهاية تحيا مصر، والسلام عليكم ورحمة الله وبركاته. ولقاؤنا الآن مع معالي الأستاذ الدكتور خالد عبد الغفار وزير التعليم العالي والبحث العلمي. سيادة اللواء أحمد، ده صعب علينا الموقف شوية بالمشاعر الوطنية الكبيرة. الأستاذ الدكتور علي مصلحي وزير التموين والتجارة الداخلية، سيد السفير كمال حسن علي الأمين العام المساعد لجماعة الدول العربية، أستاذ الدكتور إسماعيل عبد الغفار رئيس الأكاديمية، سيد اللواء أحمد عبد الله محافظ البحر الأحمر، أستاذ الدكتور علاء عبد الباري نائب رئيس الأكاديمية، والأستاذ الدكتور منى قدري عميد كلية الدراسات العليا. الحقيقة يمكن كل واحد عنده ابن أو عنده أخت أو عنده زوجة أو زوج من النهاردة بيتخرجوا، هو يعني عنده شخص واحد. انا مش هضحك عليكم، يمكن الدكتور اسماعيل لما قال لي النهارده انا راجع وعندي وانا جاي من بنيه مباشره على هنا، انا بالنسبه لي الحقيقه يمكن اسعد واحد في الموجودين. يعني اذا كان كل واحد فرحان باسرته، انا يعني عندي حاجه غريبه شويه اقول لكم على سر. من ساعه ما بقيت مسكت المسؤوليه دي وانا حاسس ان كل فرد بيتخرج يخدم مصر ويخدم المجتمع كانه ابن ليا، ودي عامله لي صعوبه شويه لان في نفس الوقت ما بستحملش حد يتكلم على مصر او على التعليم في مصر بشكل لا يليق. فمديني مسؤوليه كبيره جدا ومديني طاقه ايجابيه ان انا اكون موجود في وقت تخريج دفعات متميزه من جهات اكاديميه تعليميه هايله.
كأني بقول لنفسي وبقول للمجتمع كله إن مصر فيها خير، إن مصر فيها أولاد واعدين جدا، فيها طلاب هيفيدوا البلد في تنميتها في المرحلة القادمة. وفي نفس الوقت إحنا مش بنقول إن إحنا عندنا كل حاجة كاملة، لكن في نفس الوقت إحنا عايزين نتقدم، ونتقدم في مصر هيبقى عن طريق الولاد والشباب المتعلمين كويس. الأكاديمية دايماً بتقدم النموذج ده، مش بس الأكاديمية، أنا أقدر أقول إن أنا يعني بروح كتير جامعات مصرية في كل المحافظات. الحقيقة يعني أطمنكم إن الشباب الموجودين في مصر والتعليم اللي بيحصل في مصر والتغيير اللي بيحصل إلى الأحسن هيخلينا إن شاء الله يعني عندنا مستقبل واعد جداً في المرحلة القادمة. الحقيقة أنا سعيد إن أنا أكون مع حضراتكم في هذا الاحتفال اللي بتنظمه الأكاديمية العربية للعلوم والتكنولوجيا والنيل البحري، احتفالا وتكريما لكوكبه من ابنائنا وبناتنا طلاب كليه الدراسات العليا في الاداره بالقاهره. في بدايه حديثي الحقيقه اتوجه بخالص التهنئه القلبيه لكل بناتي وابنائي الخريجين الذين نحتفي بهم اليوم، متمنيا لهم استمرار النجاح والتفوق في مستقبلهم الاكاديمي والعملي، ولزملائهم من الطلاب الذين ما زالوا في مراحل الدراسه أن يلحقوا بهم قريباً. كما أتوجه بخالص التهنئة لأسرة الأكاديمية العربية للعلوم والتكنولوجيا والنقل البحري وكلية الدراسات العليا للإدارة بالقاهرة، وخالص الشكر والتقدير لكل من أسهم في وصولنا إلى هذا اليوم، سواء من الزملاء الأعزاء أعضاء هيئة التدريس، لأن الحقيقة خلينا أقول كعضو هيئة التدريس برضو أسعد حد بما موجود في يوم الخريجين هم أعضاء هيئة التدريس، لما بيشوفوا ثمرة نجاحهم وثمرة تعبهم على مدار السنة وعلى مدار السنوات بيشوفوها في عيون الطلاب وهم بيتخرجوا. وصدقوني أكتر ناس بيكونوا سعداء في التفوق في المرحلة العملية والأكاديمية في والتوظيف هم برضو أساتذة الكلية. فتحية الحقيقة وتقدير للأساتذة العظام اللي احنا قاعدين في وسطيهم النهاردة، العمل مجهود كبير عشان نجدد. وايضا الساده اولياء الامور الذين شاركوا وذويهم من الطلاب الكفاح والسهر طوال فتره الدراسه. الحضور الكرام، يوما بعد يوم يتاكد لدينا جميعا ان المستقبل افضل باذن الله، وخصوصا حين نرى هذه الزهرات اليانعه من اولادنا وهم يحرصون على تطوير قدراتهم الذاتيه وتحسين مهاراتهم وامكانياتهم الفرديه بالانخراط في المؤسسات الاكاديميه للحصول على الدرجات الجامعيه منها، وثقين ان طريق العلم والمعرفه هو اقصر الطرق للنجاح في الحياه سواء للفرد او للمجتمع، وهي النظره التي نجحت الدوله والمجتمع المصري في غرسها على مدار سنوات من العمل والجهد، وضعت نصب عيننا الوصول بمصر الى مجتمع المعرفه القائم على التعليم والبحث العلمي وتطبيقاته والهادف الى اللحاق برب التنميه والتقدم العالمي. إن هذا الاحتفال والتكريم هو رسالة نبعث بها للوسط الأكاديمي والمجتمع معا بأن كل جهد لتطوير العنصر البشري وتنميته سواء من الأساتذة والعلماء الذين يشرفون على تقييم المادة العلمية للطلاب أو من الطلاب والباحثين أنفسهم هو قيمة مضافة إلى رصيد مصر من الثروة البشرية المؤهلة لخوض معارك التنمية والتقدم، وعنصر جديد يتضافر مع غيره من العناصر لتكوين صورة مشرقة عن مصر الساعية بثقة وثبات نحو المستقبل. وإذا كان من توصية أوصي بها بناتنا وأبناؤنا الطلاب والباحثين، فإني أدعوهم إلى الاستمرار في التواصل مع مؤسساتهم الأكاديمية ومع كل المؤسسات الأكاديمية الوطنية والدولية للوقوف على كل ما هو جديد في مجال تخصصهم، وأدعوهم إلى عدم الإهمال الجانب التطبيقي في دراستهم، كما أوصي الزملاء الأعزاء في الأكاديمية العربية للعلوم والتكنولوجيا والنقل البحري وفي كل مؤسساتنا الأكاديمية، وكله عندنا عالية القدرة ورفيعة الإمكانيات، بأن يستمر ويتعاظم تفاعلهم مع رغبات الباحثين وطموحاتهم. ولا يبقى لي إلا أن أكرر التهنئة والشكر والتقدير لأسرة الأكاديمية العربية وأسرة كلية الدراسات العليا للإدارة بالقاهرة، كما أكرر التهنئة لبناتي وأبنائي الخريجين، متمنيا لكم جميعا دوام التوفيق والسداد، ولوطننا وأمتنا العربية كل تقدم وازدهار. والسلام عليكم ورحمة الله وبركاته.
اللقاء الآن مع معالي الأستاذ الدكتور علي مصلحي وزير التموين والتجارة الداخلية. مساء الخير جميعا. بعد كل هذه الكلمات عايزين نسمعوا ما اعتقدش. التحية كل التحية للمنصة الكريمة، والشكر موصول للأخ العزيز والزميل الفاضل الأستاذ الدكتور إسماعيل عبد الغفار رئيس الأكاديمية. واسمحوا لي باختصار بسيط جدا، أنتم جميعا تستحقوا كل ما قيل من كلمات تحية وترحيب وإصرار على التقدم، ولم أكرر ذلك، ولكن أحب أقول للأكاديمية وليها كده يسموني متحيز سن الأكاديمية، التي منذ أن حصلت على الدكتوراه اشتركت في وضع أول لبنة من لبنات هذه الأكاديمية في الإسكندرية، ثم شرفت بعد ذلك إن أنا درست في الـMBA أكثر من مادة، وببقى سعيد لما أستطيع أن أعلم أو أتكلم في التعليم. فأنا متحيز للأكاديمية، فبقول لهم تحية من القلب ومن العقل لكل المجهود الحقيقي الذي تقوم به إدارة الأكاديمية والأساتذة الأفاضل اللي موجودين، ثم تحية لأسر الخريجين. حقا هذه المناخ المناسب هو الذي تستطيع أن تنمو فيه الكيانات وتنمو نمو صحي، وإن لم تكن العائلة مؤمنة بالعلم ورسالة العلم على أنه هو الهدف والوسيلة للتقدم، ما كان هؤلاء الأبناء لينجحوا وينضموا إلى خريجين متميزين. التحية من كل قلب لكل خريج وخريجة، بنقول لهم ألف ألف مبروك على المجهود اللي اتعمل، وأنا عارف يبقى في صعوبات أثناء الكورسات المختلفة والامتحانات، وعايزين نقلل الوقت وعايزين نسرع مش عارف ايه، طب كلنا بس حقيقي في كام شابتر، في الكل ولا مش في الكل؟ ودايما هو في الكل، يعني دائما هذا السؤال يسأل والإجابة معروفة، ولكن لابد أن يسأل. ولكن أحب أن أنا أتوجه له بكام كلمة كده، إن التعلم، التعليم والتعلم عملية مستمرة، فأرجو من كافة الخريجين الاستمرار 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 في التعلم ما كل ما هو حديث. العلم أساس التقدم، وإحنا كلنا بنتكلم ده، ولكن لابد إن إحنا ننقل هذا العلم إلى التطبيق. لابد، أرجو من كافة الخريجين، مفيش حاجة اسمها كده، مفيش حاجة اسمها هي بتتعمل كده، لا، كل حاجة لازم نسأل ليه، ولما نقتنع بسبب عملها بهذه الطريقة قد نوافق عليه أو نحسن. فالعلم والمادة العلمية بتبقى أساس حقيقي للتقدم، لسبب بتعلم الفرد النقد والمناقشة والسؤال. السؤال مهم جدا، نسأل في كل شيء، وبالتالي أتمنى له الاستمرار في التعلم والأخذ بكل حديث، ويستطيعوا أنهم يعملوا طفرة حقيقية في مجتمعنا. زي ما الدكتور إسماعيل تفضل وقال أن مشكلتنا مشكلة إدارة، ولكن ليست مطلق كده كلمة إدارة، معناه أن في أهداف قابلة للقياس، في برامج معمولة لتحقيق هذه الأهداف، في متابعة، وبالتالي هنا بنتكلم عن السبل العلمية للتقدم. واسمحوا لي إن أنا أؤكد على ما قاله زميلنا العزيز معالي الوزير محافظ البحر الأحمر سيادة اللواء أحمد عبد الله، وأخ كنا مع بعض في وقت كتير، يعني كل وقت قوي مش جديد، مش وقت بسيط يعني، فمن فضلكم
تحية إجلال واعتزاز وتقدير لقوتنا المسلحة ورجال الخدمة. لما قاموا به ويقومون به الآن حتى تعود مصرنا العزيزة حقيقة منارة لكل القيم الجيدة وكل الرسالات السماوية التي تحض على المحبة وعلى الرحمة وعلى الألفة وعلى الاحترام وليس كذا وكذا وكذا وكذا، وتعود مصر حاضنة للأمة العربية ولكل الثقافات المتقدمة. فبهذا العلم وبهذه النخبة المتميزة وكذلك بهؤلاء الرجال والسيدات العظام الذين يقفون دفاعا عنا وعن مقدسات هذا الوطن، النهارده عيد بكل معانيه، فبتوجه لكم بالشكر والتقدير لإتاحة هذه الفرصة، وبتمنى لأبنائي الأعزاء ولجنودنا المخلصين النجاح، وإن شاء الله مصر اليوم في عيد وستستمر في عيد، والسلام عليكم ورحمة الله. السيدات والسادة، الحفل كريم. الآن حانت لحظة الفرح، حانت لحظة الحصاد. تتفضل الأستاذة المهندسة أمي معروف عميد القبول والتسجيل بالقاهرة لإعلان النتائج وتوزيع شهادات التخرج. نحتفل اليوم بتخرج 242 دارس من أبناء الأكاديمية العربية للعلوم والتكنولوجيا والنقل البحري من كلية الدراسات العليا في الإدارة بالقاهرة دفعة فبراير 2018، والذين حصلوا على درجة الدكتوراه المهنية في إدارة الأعمال ودرجة الماجستير الأكاديمي والمهني في إدارة الأعمال. وينتمي خريج اليوم إلى جنسيات 5 دول وهم سوريا، السويد، ليبيا، مصر واليمن. حصل على درجة الدكتوراه المهنية في إدارة الأعمال 4 دارسين، وحصل على درجة الماجستير الأكاديمي في إدارة الأعمال 6 دارسين، كما حصل على درجة الماجستير المهني في إدارة الأعمال من البرنامج المشترك مع جامعة أوتونوما برشلونة الأسبانية 12 دارس، وحصل على درجة الماجستير المهني في إدارة الأعمال 220 دارس، منهم 208 خريج من فرع مصر الجديدة و12 خريج من فرع القرية الذكية. قرار بمنح درجات الدكتوراه المهنية في إدارة الأعمال والماجستير الأكاديمي والمهني في إدارة الأعمال رئيس الأكاديمية بعد الاطلاع على لائحة التعليم بالأكاديمية وعلى قرار المجلس الأعلى للجامعات ومعدلة الدرجات التي تمنحها الأكاديمية العربية للعلوم والتكنولوجيا والنقل البحري بالدرجات التي تمنحها الجامعات المصرية وبعد الاطلاع على نتيجة كلية الدراسات العليا في الإدارة للدور فبراير 2018 قرر سعادته بمنح الدرجات الآتية. أولاً درجة الدكتوراه المهنية في إدارة الأعمال، وقد جاء في المركز الأول تقدير امتياز الخريج حسام الدين منصر قبيلي محمد، يليه تقدير امتياز كل من سحر عبد العظيم أحمد عبد العظيم، خالد حاتم عبد الرازق أحمد جلال الدين، هشام علي صلاح حسن. ثانياً درجة الماجستير الأكاديمي في إدارة الأعمال، وقد جاء في المركز الأول بتقدير امتياز الخريج أحمد عاطف سالم كريم، يليه بتقدير امتياز كل من مالي إيهاب إسماعيل أحمد إبراهيم، سلماني محمد علي أبو السعود، أحمد محمد أيمن سلامة أحمد، سارة يوسف سعيد سليمان بكتر،
من نطلع حسام الدين سيد محمد. ثالثا درجة الماجستير الجنوبي في إدارة الأعمال من البرنامج المشترك مع جامعة أوتونوما برشلونة الإسبانية، وقد جاء في المركز الأول بتقدير امتياز الخريج أحمد عبد الحكيم عبد العليم رفع. يليه بتقدير امتياز كل من محمد محمد حنفي إبراهيم، كريم محمد حنفي إبراهيم، ياسر عبد الله عبد العليم يوسف، رامي محمد حمدي عبد الغني نصار، ريم محمد كمال محمد زكي عبد الجواد، مريم عامر عطا. نسمة محسن ابراهيم ابراهيم، شيرين محمد دياب مؤذن، محمود رمضان عبد اللطيف نعمان، أشرف نبيل دوس عبد الله. يليه بتقدير جيد جدا عمرو محمد مصطفى محمد العربي. رابعا درجة الماجستير المهني في إدارة الأعمال الـ MBA فرع القرية الذكية، وقد جاء في المركز الأول بتقدير امتياز الخريج محمد عبد الله إبراهيم الدسوقي. يليه بتقدير امتياز كل من أحمد محمد رشاد مصطفى البوكا، أحمد زكريا أحمد البرلوسي، أشرف حمدي بدوي مشكور، علي عبد السلام علي أحمد. رامي السيد مصطفى الشرقاوي، إبراهيم عادل عبد الجواد هاشم، أسامة علي مخلوف، كريم محمد منتصر محمد مخلوف، مريم أحمد محمد علي شكري، هناء عبد النبي محمد علي. يليه بتقدير جيد جدا دانيا محمود عبد العاطي موسى. خامسا درجة الماجستير المهني في إدارة الأعمال الـ MBA فرع مصر الجديدة، وقد جاء في المركز الأول بتقدير امتياز كل من الخليج جورج سمير المسلم سعد، والخليج سامح صلاح إبراهيم الدسوقي. يليه بتقدير امتياز كل من أحمد يحيى عبد الفتاح السيد، مصطفى مدحت مصطفى حسن، إيهاب محمد عبد الوهاب سيد أحمد، بسنت مصطفى حسن المنسي، عزيزة جمال حامد محمد، عهدي عاصم بسيوني طالب، مها محمد محمود حسن، مي فتحي حنا عطله، هشام طلال يوسف علي، ياسين محمد أحمد ياسين، إسلام حمدي محمد عبد المنعم، إيجي محمد عبد الغني القصري، داليا صالح محمد الشريح، ريهان ممدوح السيد محمد، شيماء السيد سليم محمد مصطفى، ماجد بطرس سعد عطلة، محمود علاء الدين عبد القادر علي، نجوى شفيق مفيد رياض، هشام محمد عبد القادر عفيفي، يوسف محمود يوسف منسي، اسلام علي ابو يزيد سلامه، الزهراء محمد حسن النبي العطار، خالد مجدي عباس احمد، رنا محمد طب ابراهيم، محمد رفعت منيم احمد، محمد يوسف محمد يوسف، محمود احمد محمود حسن، هاني فتحي عبد الرؤوف علي عمار، اسامه احمد محمد محمد، بسمة محمود أحمد عبد الواحد، حسام أحمد عبد العزيز غراب، رنا سمير إبرام ميخائيل. شيرين كمال الدين محمد حسين، طارق السيد رجب السيد، لما حسن يوسف يعمور، أنطوان شهير محمود كامل، آية فؤاد عبد الله عدوان، داليا عبد المنعم محمد سالم، داليا محمد رأفت مرغني الحكيم،
طارق يحيى سعد موسى، كريم نبيل فهمي عبد السيد، ماجد سمير نيكولا يوسف، محمد عاطف عبد المحسن عمار، نهر علي سيد ابراهيم، هدير سعد سعيد النجدي، احمد السيد احمد ترشد، احمد جمال عبد الله محمد، احمد ودي محمد عبد العال، ايهاب سعيد شعبان مهدي، رامي عصام انور الاشقر، محمد احمد خليل عبد العظيم محمود، محمد ريحان عبد المحسن هجر، محمد مصطفى احمد حموده، مي عادل محمد عبد اللطيف، نهال احمد ابراهيم محمد، نهى محمود حسين محمد، هبه جمال عبد السميع علي فراد، اسماء محمد عبد اللطيف يونس، كريم محمد احمد علي خليل، مايكل وردي ميخائيل برسوم، محمد احمد حسن احمد وهبه، محمد عادل علي محمد، محمد محمود محمد الصافي، وليد علاء معوض السميحي، اسحاق رزق عوض جيد، ايمن الفونس مرقص ايوب، خالد ايهاب حسين اسماعيل، داليا محمود اسماعيل الشيخ، رضوى صلاح معوض عبد الهادي، عامر عبد العزيز عبد الغني مطهر، محمود احمد عادل مصطفى السعد، وائل علي عبد العزيز، ياسمين اسامه حسين عنان، احمد محمد سمير السيد سلامه، ألفت عبد اللطيف محمد عبد اللطيف، سماح شريف عبد الحليم الجندي، سمير علي شاهين علي، محمد سمير السيد القسط، محمد محمد احمد شطر، محمد يحيى محمود علي، احمد سامي محمود الزيات، احمد محمد احمد علي، ايمان حسني حامد جمعه، جيني امجد كمال شكر الله، دينا محمد صبري السيد، مادونا واصف عيسى شنوده، مريم مدحت رشدي حنا، محمد بركات حامد هنيدي، هبه محمد السعيد الصبار، هبه السعيد حسين صالح، احمد سامي محمد الميلي، محمد عبد الجواد محمود الغندور، مرام عباس سيد احمد درار، مروى محمد محمد علي، هشام محمد خليل مصطفى، يسرى جمال عبد الرازق ابو الخير، رامي يحيى متولي سيد، سحر متولي عبد الحميد سند، عهد حسين عبد الفتاح حسين، عمرو عبد المنعم علي عمر، محمد بكر عبد العليم بكر، محمد شوقي محمد حسين، محمود محمد يسري محمد، منى مصطفى احمد يوسف، احمد جمال عبد السلام الحناني، احمد عبد الله الدهب محمد، احمد محمد عبد المقصود محمد الميمي، اشرف محمد رأفت المسلمي، حاتم محمد نجيب حلمي محمد حلمي، رجاء صبحي سليمان اسحاق، شريف خليفه منصور العقباوي، ناصر رمضان عبد العزيز النادي، محمد علي يوسف السيد، ابراهيم مصطفى ابراهيم محمد بدر، احمد عادل مطيع السيد، اسماء سمير حامد اسماعيل، باسم حمدي حامد طلبه، بسمه احمد عبد الله محمد، Thank you.
محمد الأكوع، سيليا إدوارد عطا باستروس، عليا الدين علي محمود، محمد إمام محمد سليم، نرمين راشد محمد راشد، هاني علاء الدين أحمد حرب الناس، ياسر عبد المنعم الألفي، أحمد حمدي إبراهيم السيد، أحمد علي جلال جاد المولى، أحمد كمال عبد العزيز البربري، الصامت حسن محمد الكبير، أميرة نبيل عبد الحليم عشمامي، ريهام صبري السيد الألفي، سارة صلاح الدين أحمد بر، سامح محمد حمدي زكي بيان، محمد مصطفى أحمد الميقاتي، محمود أحمد رضا إبراهيم سالم، نانيس عبد العال محمد عبد العال، أميرة أحمد أحمد البنتي، محمد أحمد عادل صلاح الدين، هاني علي حنفي حسن، أحمد فتحي عبد المحسن أحمد، أحمد محمد عبد الحميد عبد المجيد، حسام الدين حسن علي حمدي، محمد حسيني أحمد مبارك، محمد عبد العاطي عبد حنفي محمد، محمد عصام أنور أحمد الأشقر، مروة ممدوح محمد سعد الحداد، نورة حسنين عبد الله الصباحي، آية سامي عبدو عبد الوهاب، سامح محمد عبد الرحيم عبد الله، محمد وفاء محمد المهدي، محمود مصطفى رجائي محمود، مروة إبراهيم المتولي محمد، نينا عزة صبري بدوي عبد السيد، صفاء محمد إبراهيم، سامية سلامة حسن خليل، مروة محمد محمود القاضي، ميار محمد محمود رجب، إيمان نبيل رفعت عبد الوهاب، أحمد سليم محمد قطب، أيمن عصام محمد عبد الله، وزيد محمود سليمان سالم، حمادة محمد نوري عبد الرؤوف محمد، دلي حسنين محمد حسنين، شادي ميلاد سليمان الذهبي، طارق عمال الدين صبحي محمد، لبنى علاء ابراهيم عمر، محمد عادل محمد حسني ياسين، محمود مصطفى عزيز عبد المنعم، مصطفى ابراهيم عبد الجليل محمد، وائل محمد السيد احمد ابو السعود، احمد عبد الله عبد المنعم الطناني، احمد محمد مصطفى فهمي، اميره فوزي محمد توفيق، ريهان عادل فؤاد السيد، عمرو محمد اسماعيل احمد بدوي، مدني احمد حافظ ابو بكر، هبه الله اسامه السيد عبد المجيد، احمد السيد محمود الرفاعي،